عليه الصلاة والسلام فيما رواه أحمد من بلوان ما ملأ ابن آدم وعاء شرا من بطنه عند سو إكان مدفو كان على المولامة كهودو يبعسل مدفو كان على المولامة إكان مملات مدفو يميونه ولا هود كهود يبلتا مدفو يلما النبي عليه الصلاة والسلام هودن عند مملات مدفو نقري ስለዚህ የሰው ልጅ ትንሽ ጉርሻዎች ይበቁታል አካሉን የሚያቆሙለት አሉ ግን እበላለሁ የግድ መብላት አለብኝ ካለ فإن كان لا محالة فثلث لطعامه وثلث لشرابه وثلث لنفسه አንድ ሶስተኛውን ለምግብ ያድርግ አንድ ሶስተኛውን ለውሃ ያድርግ ለሚጠጣው ነገር አንድ ሶስተኛ ደግሞ ለትንፋሽ ያድርግ ሁሉንም በምግብና በውሃ ጥልቅ አርጎ ሞልቶ ትንፋሽ አጥሯል አንዳንድ ሰው አላህ ይጠብቀናል